بلوچستان ءَ ہر میتگ ءَ کہ ایف سی نندوک ایں، آ میتگ ءِ جند ءَ ایف سی خالی بکن اور گریب و گربگانی سرا فائر مکن، لائٹ مجاں، ٹریزر مجاں۔ ما تا کوئٹہ سرگپتگیں۔ مئے ڈیمانڈانی توکا اولی ایش ایں کہ اے گونڈوان انصاف برسی یا انصاف اے مدعا ایں کہ ہمے ماڈل ٹاؤن ءَ کہ کیمپ ءَ چہ فائر بوتا، ایشی سرا تحقیقات بہ بی و ہما ذمہ دار مخلوق کہ ہستے، آ چاہے آفیسرز باں یا سپاہی باں، آ ایف I R king بہ باں۔ دومی فیملی ءَ را مستقبل ءَ پروٹیکشن برسیت، پدا آ تنگ کنگ مہ بی۔ سیمی میتگانی توکا ہر چیز کہ ایف سی آنی چیک پوسٹ ہستاں، مئے گونڈ گونڈیں شہراں میتگاں مئے کرا چار دیواری نیست ایں، مئے جنین چکے پیشاپا در کیت ایں، ادا میتگانی توکا اے نشتگاں، گڑا ظاہر ایں وقتاً پہ وقتاً اے وڑیں حملہ بنت، اے گونڈو شہید کنگ باں، ما انچو لاش چنگ ءَ مطمئن بوت نہ کناں۔ اور دومی ہر چیز کہ چیک پوسٹ آں راہانی سرا، کدھر سے آ رہے ہو، کدھر جا رہے ہو، ادا بلوچ ءِ تذلیل کنگ مہ بیت، بلوچ ءَ را عزت دئیگ بہ بیت۔ مئے سفر دیم پہ شال ءَ، سارتیں شال ءَ ما رہادگ بوگ ءَ آں۔ پنجگور ءَ، بیسیمہ، سوراب، کلات، منگوچر، مستونگ، کوئٹہ ءِ سنگتانی گوما دزبندی ایں کہ آ اے لاش کہ مزاحمت کنگا یاں دیم پہ کوئٹہ پیداکاں، ایشاں ریسیو بکنے۔ سنگتاں، مزاحمت زندہ باد۔ بلوچ ءِ واسطہ ہر شپ مئے واسطہ تہاریں، سکیں زوراوریں شپاں ما چون روچ کنگا یاں، مارا دگہ ہوں مرچی شپ پدا زوراور بیتیں تاکہ ما شالا برساں۔ یکیں زوراوریں شپاں ہوں ما انشاءاللہ آسر کناں۔ شال ءِ سنگتاں مئے ودارا بے۔ مہربانی۔ انشاءاللہ۔